پنجگور ءِ عوام ءِ واستہ خوشخبری ءِ گپ کہ دازی ءَ صوبائی وزیر ءَ اعلان کرتگ کہ آرت ءِ ریٹ آؤکیں بجٹ ءَ سکا کم بیت۔ و دومی نیمگ ءَ اعلان کرتگ کہ کسے را بند و ڈگار ہستیں، آ وتی شریک ءِ یک لوکرے نقلی، جند ءِ لوکرے نقل، شریک ءِ دو پوٹو، ڈگار ءِ پوٹو ءَ جمع بہ کنت۔ آئی دان مپت درشگ باں اور اے کاغذ 9 تاریخ ءَ کاں منڈی ءَ جمع باں۔ آواران ءَ کپوتانی ہوٹل ذوالفقار ءَ وتی سور ءِ واستہ بکنگ کرتہ۔ ہوٹل ءِ بکنگ کنگ ءِ دوران ءَ ہوٹل سکا بے اندازیں ترتیب ءَ شوق کرتہ اور سور ءِ دوران ءَ یک مردمے نیاتہ نہ رستہ۔ گوستگیں روچ ءَ ستار ءَ وتی دو ہمساہگ کشتہ کہ آرا بار بار جستش کرتہ ستار تئی سور کدیں بی؟ اے واجہ وتی گدانی تعریف کرتہ اور گوشتہ کہ آ گدا عوام گورا کن من گورائی نہ کنی۔ دومی، اے گد من گورا من گار نہ بی۔ سیمی، گرماگ ءَ سرد و سردی ءَ گرما۔ اے واجہ ءَ یکے نامے بستہ۔ گوشتی کہ ترا جسم ءِ سرا ڈگاری گوں تو گردے۔ تربت ءَ تربت یونیورسٹی ءَ بچکے نقل کنگ ءَ گرگ بوتہ۔ ٹیچر ءَ را بے اندازیں ترتیبے جتہ اور آئی شتہ وتی پیرنٹس ءَ حال داتہ۔ پروفیسر ءَ زار کرتہ گوشتہ کہ تعلیم ءِ دوران شما گانا گوش داری، پدا وتی پساں حال دئی۔ گوبی دیوال گوں وتی پساں مڑتہ و زار کرتہ کہ بلے پنجگور ءَ رئی، سنی وانگ ءَ، من ہم واننگ اوں۔ تعلیم ادارہ پہ ہر کسی ءَ پچاں۔ 6 تاریخ ءَ جہاز ءَ گوبی دیوال پیداک ءَ پنجگور ءَ۔ سوردو ءِ مستری سپی سری کوران ءَ۔ مستری امیت گاٹی پاتا ٹیکئی ءِ سرا گوش سکا خراب اور ڈاکٹر ءَ گوشتا ایشی گوش ءَ را تیرے لگتا، سکا تشویناک، ایشرا بارے کراچی داخل کنے۔ سمیر صاحب تو تی سورا شہ ایران ءَ گلوکار لوٹارینتا، لیکن گانا پشی زبان ءَ جتگ انت، سمجھا کسی نیاتا۔ پروم ءِ انجینئر جہازے بنائینتا اور اے جہاز ءَ را 92 چار انجن ماں، ہمے واسطہ اے جہاز کچا یار کجا لینڈ کرت کن۔ کاراں کنتیں زرے زور، مپتا گریواں لنگ و کور۔ شاعر امجد علی امجد وتی دریں ہیالاں درشان کرت و دیوان ءَ را دگہ رنگے دات۔ محکمہ موسمات ءِ حال چو اے وڑا انت کہ وشبود ءَ گرمی سکا زیادہ بوتہ، زی 38 درسد وشبود ءَ گرمی ریکارڈ کنگ بوتہ۔ سری کوران و سوردو ءَ امکان است کہ 2 روچ ءِ اندر اندر ءَ گرمی 40 ءَ تاں ریکارڈ کنگ بیت۔ اے سال ءَ ناگہ سردی ءَ مخلوق ءَ را کمبل زورگ ءَ مجبور کرتہ۔ آؤکیں 10 روچ تاں ناگہ تمام مردم ڈبل جراب بہ کننت و بہ گرداں، نا تو پادانی ترکگ ءِ سک سک امکان است۔ نگور بالگتر و چکرا 2 روچی روچ در نیاتہ، انچو سردی کہ مخلوق سردی ءَ بیزار ایں۔ ضلع شاپتان و ضلع دزناپا دوشی 4 بجگ ءَ ہوریں۔ تو تنی وھدی ہورا در موسم ءِ حال انچو بگڑینتا۔ شاپتان و دزناپ ءِ ہند و دمگی تمامیں کوراں آپ آرتا و سیڑ ءِ سرا آپا کولے ہم پروشتا۔ واش و کاران، ڈلبندین و ایدگہ ہند و دمگاں برباری۔